السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في الحلقة الجديدة التي قدمت اليوم القناة التعليمية، قدمت درس مادة الرياضيات تتعلق ب ضغوط غاجية غوبيغ دو لابلان، المستقيم مدرج والأفاصيل والأرتوب. نعم، سوف نتعرف على الأرتوب والأفاصيل وكيف نجيز تمارين وخاصية هنا أي غمارك. سوف نجيز هنا تمارين ونبدأ على بركة الله. دائما مستقيم مدرج لدي قاعدة règle à ligne droite est toujours positif et la gauche est négatif. إلى الترجمة العربية: قاعدة دائما يكون مستقيم مدرج من اليمين موجب ومن اليسار يكون سالب. كلمة بوزيتيف بالعربية موجب، وكلمة نيجاتيف بالعربية سالب. كلمة ضغوط مستقيم، وغاجي مدرج رجل قاعدة. نعم، في القاعدة التالية التي سبق قرأت أن المستقيم مدرج من اليمين تكون أفاصيل موجبة، ومن اليسار أفاصيل سالبة. إذن سوف نبدأ الدرس. ندخل في الدرس. علينا أن نفهم هذا الدرس. الخط العمودي هذا نجي هنا فوق أكس دي أوردوني هو مستقيم مدرج للأراتب، وهذا مستقيم مدرج للأفاصيل ليزابسيس هما الأفاصيل، ولي كوردوني أو أوردوني أراتب. هنا l'abscisse de A est -2، l'ordonnée de A est 3. يقول هنا الأفصل لأ وهو -2. نذهب إلى الأفصل، نبحث عن -2. هي ويقول هنا و3 وأ أرتبها و3. الأرتب دائما هنا 3. انظروا كيف رسمناها: -2 3. نعم، وتكتب على هذا الشكل، على هنا A -2 3، يعني A -2 3. أنيسي B إنيسي B، ودائما B 5. نبحث عن 5. هناك ملاحظة هنا: on remarque d'abord par l'abscisse puis l'ordonnée. يقول هنا أن الأفصل يسبق الأفصل أولا ثم الأرتب. يقول أن العدد الأول يسمى الأفصل والعدد الثاني أرتب، يعني هنا -2 تكون في الأفصل و3 أرتب. -2 في الأفصل، هو الأفصل، 3 الأرتب. نعم، 5 نقول إنها في الأفصل، إنها هي هنا 5 واحد أرتب، إنها 1 هنا. انظروا كيف B 5 1 صحيح. C -7. نعم، -7 0. هكذا نجاوب على هذا السؤال. هكذا
ناقص 7 نحطه دائما في العدد الأكبر. عدد يعني هكذا. عندما نحطه هنا في العدد ناقص 7 يبقى لنا في صفر هنا الدي ناقص 3 صفر. دائما نحطه في العدد الذي لا يساوي صفر، لا يكون أكبر من صفر ولا يكون أصغر من صفر، بل هو عدد من غير صفر. إذا لا يمكن، سوف أشرح، لا يمكن دي أن تضعها هنا قرب أو، لا يمكن، عليك أن تحطها هنا. On commence d'abord l'abscisse puis l'ordonnée سبق وشرحتها. الآن سوف ننجز التمرين. نعم، تمرين 1. ايش سيكون على هذا الشكل. Quels sont les abscisses? Exercice 1. Quels sont les abscisses du point A, B, C, D et E à la droite sur la droite graduée suivante d'abord d'origine O. يعني السؤال قال مثلا سوف أبسطه، أوجد أفاصيل الحروف التالية، النقط التالية يعني. سوف ننجز التمرين هنا. سوف أخذه من القرب هنا. هنا تمرين 1. هنا سوف نرى دائما سوف نجد الأفصل A و B و C و D و E. هنا كتبين A صفر، هنا O صفر صفر، مرة A ناقص 1 هنا، وناقص 2 وناقص 3 وناقص 4، يعني 4 أفصل A. هكذا تكتبها على هذا الشكل. دائما نكتب A ناقص 4 أو هنا هنا A ناقص 4 سيكون تاليا B هنا ناقص 4 وهنا ناقص 5، يعني B ناقص 5 وصفر. هنا ناقص 1 ناقص 2 ناقص 3 ناقص 4 ناقص 5. نعم. B ناقص 5 كما قلنا.
هنا سوف نبحث عن سي. أتت في اليمين، يعني سوف نجد أفصلها موجب. 1 هنا، 2 هنا، 3 هنا، 4 هنا، 5 هنا، يعني سي 5. سي أفصلها 5. نعم، سي دي. هنا 0، 1، 2، 3، 4، 5، 6، 7. أيضا دي لديها أفصل موجب 7. الدي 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 هنا. أ آخر واحد وهو أ جاء في جهة عدد الأفاصيل السالبة. قلنا أن ب ناقص 5، يعني أ ناقص 6، لأنها قرب متقاربة. أ ناقص 6. نعم، أنهينا التمرين الأول. ننتقل إلى تمرين أهم، شيء يتحدث عن الدرس. وهو هذا التمرين هنا. ما لنا هنا ملاحظ تمرين آخر مهم أيضا، وهو التمرين الثالث والثاني. سوف نجيزه مع 2 و3. حسنا، سنضغط ماء. نعم، بعدما سنجيز التمرين الثاني ننتقل إلى الثالث. قلنا هنا صار ما غلط هنا. التمرين الثاني وهو placer sur un endroit gradient d'origine ou les points A, B, C, D, E et l'abscisse respectif. respectif تعني ترتيبا، يعني ترتيبا. A هي أوصلها ناقص 5، B أوصلها 3، C أوصلها ناقص 9 على 2، D ناقص 16 على 5 إلى آخره. سوف ننجزه إذا
كان بإمكاننا ذلك. رسم خط سيكون وابحث عن وسيلة أخرى مثل هذه. ستة، واحد هنا، ثلاثة هنا، أربعة هنا، خمسة، ستة. واحد، 10، 11، 12. قد أنهينا هذا. 3 يعني رأسنا 12. هنا 3. نكتب في الوسط فوق أو فراغ. 5، 6. وهنا الوسط نكتب أو. وهنا 0. نعم. لينا السؤال قال أصله هو -5. -5 أين أتت؟ صفة مهنا نحو ما شيء ما غير صحيح. خطأ. أظن أن هذا التمرين سوف أقوم له فيديو ندعو من البحث. أنا لحظة، هناك غلط، دائما غلط. لا بأس.
سوف ننجز التمرين الآخر، وهو التمرين هذا، تمرين هنا، تمرين الخامس، والتمرين الثالث يعني نجيز الثالث، والخامس سوف أرسمه. تمرين 3. Considérez la droite gradient suivante. Déterminer distance AB DC AC et BC. هنا AB يعني نحسب المسافة تحسب بتلك النقط، من نقطة إلى نقطة تساوي 1، من نقطة إلى نقطتان تساوي 2. هيا نبدأ. AB تساوي هنا نحسب من 1 2 3 4 5 6 7 8 9 10 11 تساوي 11. نعم. الدي سي تساوي 1 2 3 تساوي عدد 3. السي واحد 2 3 4 5 تساوي 6. السي et BC تساوي 1 2 3 4 5 تساوي 5. وانتهينا من التمرين الثالث. هناك تمرين آخر، تمرين 6. تمرين 6. و F و G هم نقاط تنتمي أو داخل مستقيم مدرج. سوف تكون العملية صعبة قليلا، لكن سوف ننجزها. السؤال يطلب منا حدد أفاصيل النقط التالية E F و G. نقط نعم وكذا من قبل. سوف نشوف نرى أن هذه الأرقام كلها أعداد سالبة، لأنها لم تصل إلى الصفر باقي بعد. ناقص 14. سوف نبحث عن و F و G.
وهو ناقص أظن ناقص 16 تساوي F تساوي ناقص 15، لأن 16 هنا دائما إلى الوراء، ناقص 15 ناقص 16 ناقص 17، لا، ناقص 15 ناقص 14 ناقص 13 ناقص 12 ناقص 11. F تساوي ناقص 15 أفصلها وG أفصلها ناقص 11، و E أفصلها هو هناك خطأ. سوف أكتب هنا المصطلحات علمية رياضية، إيزوبسيس، ترجمتها هو الأفاصيل. لا، هنا ترجمة سوف أكتبها لتحت. الأفاصيل هنا، les coordonnées données ترجمة هنا أيضا الأراتب. نعم، هنا سوف نكتب مدرج تحت بالفرنسية غاجي، وهنا مستقيم مستقيم مستقيم، مستقيم ضغط. نعم، هناك آخر شيء آخر يعني أترجمه، وهو الكلمات. نعم، لا، distance، أظن أن آخر كلمة المسافة. نعم، لا longueur، آخر كلمة وهي longueur. وهي أيضا المسافة بصيغة أخرى. ونكون قد أنهينا، وصلنا إلى نهاية الحلقة. ولا تنسوا الاشتراك بالقناة، ووضعوا الإعجاب بالفيديو، واضغط رمز الجرس. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.